الله الله آري ڄام جو پٽ پنهل ڄام سوداگري تي نڪتو آ. سندس پيء چيو ته ڄام پنهل گهر ويٺي ڪجهه نه ٿيندو، سوداگر ٿي ڪٿي ملڪ وڃي گهم ڏس مال وڪڻ. سو ڄام پنهل سوداگر ٿي ڪيچ مڪران کان نڪتو. توکي چوايو قافلو طرح موچاري توڏ. سينگاريائون سيد چوي ڪرها منجهان ڪوڏ. هاڻي لک لهي ٿي لوڏ جي جاتن جتن جي ميان. سو قافلو اچي ديس ڏيساور گهمندو گهمندو اچي شهر ڀنڀور ۾ ٿيو مرزا صاحب. ڀنڀور ۾ اچي بزارون لڳايائون ته ڀنڀور شهر جي ساري شڪل بدلجي وئي. سارو شهر واسجي ويون. چوي ٿو ڪيچئون آيو قافلو اچي عطر اوتيائين. ڪيچئون آيو قافلو اچي عطر اوتيائون. کٿوري خوشبو اسين وڻ وڻ واسيائون. جڏهن اچي خيما کوڙيائون، تڏهن وريو بخت ڀنڀور جو ميان. ڀنڀور ۾ وهه وهه ٿي وئي. سسئي کي چيائون ته هڪڙا پرديسي آيا آهن، انهن شهر ۾ بزارون لڳايون، اهڙو اهڙو سهڻو سينگار اٿو. سسئي به اچي نڪتي بزار ۾ خريد ڪرڻ جي لاء ته هي انگ لکيل جا اڳي ئي. سو سسئي جو اکيون پنهل سان اڙي پيون. ٻيو سڀ قافلو مٽي ويو، ٻيو سڀ قافلو موٽي ويو. پر پنهون ڄام هتي رهجي پيو ۽ پنهون ڄام وڃي سسئي جي مائٽن کان سڱ گهريائين ته هنن جي مائٽن جواب ڏنو ته اسان ڌوٻين ڌاريان ٻئي کي سڱ ڪونه ڏيندا آهيون، تون ڌاريون آهين پرديسي آهين. پوء هن چيو مان ڌوٻي آهيان. پوء ڌوٻي ڪو ڪم ڪرڻ لڳو. شاهه صاحب چوي ٿو ته گهڏو ڌوٻين ڌوئي. گڏيو ڌوٻين ڌوئي، پنهون پاري چو هٿ ۾، اهي ڪامل نه ڪم سنڌوئي جي پهس پڇاڙيين پوتيون ميان. ۽ هيئن اتي سسئيء جو سڱ ٿيو. ڪيچ مڪران ۾ وڃي پتو پيو ته ڄام پنهون ته اتي سسئي سان سڱ ڪري ڀنڀور ۾ رهجي پيو. سو وڏو افسوس ڪيائين. هن جي ٻئي پٽن کي چيائين ته اوهان وڃو ڪيچ مڪران ڇڏيو، ڀنڀور وڃو، ڪيئن به ڪري پنهون کي وٺي اچو. سو هن جا ڀائر سڀ اچي ڀنڀور نڪتا. پنهل کي چيائون ته پنهون تنهنجي شادي وڏي ڌام ڌوم سان ٿيندي، ائين ڪيئن تنهنجي شادي ٿيندي، تون بادشاهه جو پٽ آهين. ابا شادي ٿي، شادمانا وڄي ويا، ساري شهر ۾ خوشيون ٿي ويون. رات ٿي، سڀ مٺايون ورهائي ويون. مٺائي ۾ سو نشي جون شيون وجهي پنهون کي به کارائي ڇڏيون، سسئي کي به کارائي ڇڏيون. سارو شهر جڏهن سمهي پيو، تڏهن پنهون کي اٺ تي چاڙهي وٺي ويا. هاڻي صبح ٿي آهي، سسئي اٿي ڏسي ٿي ته سڀ ويران لڳو پيو، نڪو اٽو نڪو بهه، نڪو پنهون نڪا ڪير، سڃ لڳي پئي آهي. سسئي وڏي پريشان ٿي، پنهنجي سرتين ساهيڙين کي چوڻ لڳي ته اديون هاڻي مان هتي ڇا ڪريان؟ چوي ڀينر هن ڀنڀور ۾ هاڻي گهايل پئي گهاريان. ڀينر هن ڀنڀور ۾ هاڻي آئون گهايل پئي گهاريان. منهنجا سڄڻ جي سانگ ويا آئون سي ئي پئي ساريان. هاڻي انهن کي ڪيئن وساريان اديون جيڪي وٽان منهنجي واٽ ٿيا ميان. سرتيون سهيليون چوڻ لڳيون. سرتيون چوڻ لڳيون سسئي تون ڀنڀور ۾ ويهه. ڄام پنهون جي پٺيان ڪيئن پڄندين؟ ڪيچ مڪران جو پنڌ پريو. پر جي مڙين نٿي ته اسين به توسان گڏ هلون. بغير ساٿ جي ڪيئن پڄندين؟ سسئي پنهنجي ساهيڙين کي چوڻ لڳي ته اوهين ته وري ٿيون آهيو. اديون اوهين ڇو ٿيون ڪشالا ڪريو؟ اوهين ته ورن واريون آهيو. مان وينديس پنهون جي پويان. چوي وري ٿيون سڀ ورو، آئون نه ورندي ورڙي نيان. جاڙي هن جبل جو اڌيوڙي مت تانگينديس ترو. جهتن ساڻ ذرو به مون کي نينهن نبيرڻ نه ٿئي. اوهين وڃو سڀ وري ۽ جي ورن واريون. ڦوڙائي فراق جي اڌيون ڙي، سجهي پئي ڳالهه ڳري. هاڻي ٻنڀائي جن ٻري، اڌيون ڙي ڏونگر سي ڏورينديون. اوهين وڃو سڀ موٽي هو، وڃو سڀ موٽي. ۽ جي ورن واريون اديون اما مون سان ڪو به نه هلندي، ڪيچ ڏي مون کي ڪريو م کوٽي. ڪڍيم ڪا چوٽي مان تارائو رڱي ويس رت سان. تان به سهيليون چوڻ لڳيون ته اديون اسان ته توسان گڏ هلنديونسون. سسئي چوي ٿي ته اديون ڇو ٿيون ڪوڙ ڪڇو، اما مون سان ڪو به نه هلندي ڪيچ ڏي. اديون عبد لطيف چوي رڳا مون سان ٻه ٽي پير ڀريو، پوء جنهن جو پنل سان پيچ پيو ته پاڻي ٿينديون پنڌ ۾. الله پر سرتيون سهيليون چوڻ لڳيون ته ادي توکي خبر آهي راهه ڪٿان، وڻ ٽڻ تو ڏٺا نه آهن، جبل تون ڪيئن جاڳيندينء؟ چوي سسئي متان وڃي سڃ ۾. سهيليون چوڻ لڳيون ته سسئي متان وڃي سڃ ۾، اڳيان نئين ۾ پيا نانگ سجن. سسئي سسئي متان وڃي سڃ ۾، اڳيان نئين ۾ پيا نانگ سجن. اتي پاڻي ناهي پٽن ۾، ناهي باس موچاري برن. اتي بگهڙ، مرون، ڀولڙا بکيا پيا ڀڄن. اتي ڳجهون اڏن پيون، ڳوجهاريون پيون ماڻهوء جو ماس گهرن. اتي ڪيئن ڪندينء تون تن سسئي پيرين پڄندينء ڪين نه ڪين. سسئي چيو اڌيون جي پيرين نه پڄندياس ته گهوڏن تي گسندياس. جي منهنجي گهوڏن گسڻ ڇڏيو ته هٿن تي هلندياس. هٿ نه هلڻ ڇڏيو ته پوء ٺونٺن تي ٺڙندياس. جي ٺونٺن ٺڙڻ ڇڏيو ته چيلهه ڀر چرندياس. جي چيلهه چرڻ ڇڏيو ته سيني ڀر سرندياس. سيني سرڻ ڇڏيو ته اکين سان ايندياس. عضون پد ڇڏيو ته پنلو پنلو پنل پنل پئي ڪندياس. پوء ماڻهو ٿي ماڻهن ۾ منهنجو پنهون پڪاريندياس. آئون مرون ٿي مرون سان سڄو جنگل ڍونڍيندياس. آئون پکي ٿينديس پکين سان وڃي وندر ووڙيندياس. جي مون کي مليو ته ملندياس اديون، نه ته گهوري جان جتن مٿان. چوي ٿي سرتيون اڳيان سجهي پئي سڃ، سرتيون ڙي سرتيون اڳيان سجهي پئي سڃ، متان ڪو مون سان هلي. اڳيان پاڻي ناهي ۽ پنڌ گهڻو، هڪ راء به رڳي رڃ. اتي متان مرو اڃ، پو ڏيو پاراتو منهنجي پنهل کي ميان. پر چوي ادي توسان ڏيرن ڏاڍي ڏنگائي ڪئي. اسان کي چوي سسئي ڏاڍو افسوس آهي ڏيرن توسان ڏاڍي ڏنگائي ڪئي. چيو اديون ڏيرن جو ڪهڙو ڏوهه؟ چوي ڇا ٿيو جي ڊگها ٿيا ڏير؟ او اديون پر شل منهنجو ڏينهن ڊگهو نه ٿئي. ڇا ٿيو جي ڊگها ٿيا ڏير؟ پر شل منهنجو ڏينهن ڊگهو نه ٿئي. نه ته اٺن ۽ اوٺيڙن جو مون سان ڪهڙو وير، پر هي ڪميڻي ڪير جو امر کي آڏو اچي ميان. اٺن تي چاڙهي کڻي ويا. اٺن کي بددعائون ڏيڻ لڳي. چوي ٿي ته الله ڪري اهي ميا سڀ مرن، اهي ميا سڀ مرن جنهن پنهون نيائون پاڻ سان. سهيليون چوڻ لڳيون ته ادي مئين کي ڇو ٿي بددعا ڪرين؟ مئا نه هجين ته تنهنجي پنهون کي پيادو وٺي وڃن ها. مئين کي ڇو ٿي بددعا ڪرين؟ انهن کي دعا ڪر. سسئي کي سمجهه ۾ ڳالهه آئي ته حقيقت آهي جو مئا نه هجن ته منهنجي پنهون کي پيادي کڻيو وڃن ها. سو دعائون ڪرڻ لڳي ته الله ڪري اهي بغضي سڀ بچن جنهن منهنجو پنهون پيادو نه ڪيو. پر چوڻ لڳي ادا اديون ٿي اٺن به مون سان ڏاڍي ويڌن ڪئي. چيس اد سسئي تون اٺن کي ڇو ٿي پٽين؟ اٺ ويچارن ڇا ڪيو؟ جنهن جي هٿ ۾ مهار ان جي وس ۾. سو پنهون جي ڀائرن جي وس ۾ ان جي مهار هئي، هليا ويا، چي ادي هي ڳالهه ڪونهي، چي پوء ڇا آهي؟ چيس اٺ اهڙي ذات آهي، جڏهن ان تي پلاڻ ڪبو آهي تڏهن رڙيون ڪندا آهن، شور ڪندا آهن، ڏاڍو شور ڪندا آهن ۽ منهنجو پنهون پلاڻي ويا ته ماٺ ڪري اٿي ويا، جي شور رڙيون ڪن ته آئون به جاڳي پوان. چوي ٿي اڳي پيا اٺ رڙن، پر مون ڀيري کڻي ماٺ ڪئي. هنن پلاڻيو پي پاڻ ۾، پر هن ڪڇيو ڪين ڪٺن، هاڻي ڪا جا مام مٺن، هن پڻ هئي هن ساميان. پوء چي ادي پوء ڪيچي ويا ته توکي موڪلايان به نه، ڏاڍو افسوس ٿيو اٿئي. سسئي دانهن ڪري چوڻ لڳي ته ڪئي ڪا نه ڪيچين هو مون کان موڪلاڻي. ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، او ندر هي نماڻي، ڪئي ڪان ڪيچين مون کان موڪلاڻي، ڪئي ڪان ڪيچين مون کان موڪلاڻي. ڇڏي ويا ڇپر ۾، مو ڇڏي ويا ڇپر ۾، ڇڏي ويا ڇپر ۾، او ندر هي نماڻي، ڪئي ڪان ڪيچين مون کان موڪلاڻي، هو ڪئي ڪان ڪيچين مون کان موڪلاڻي. جھتن يارانو جھتن يارانو تن ڪيچين مون سان ڪيو، نالو سويو هوت جو پر مٿم ٻارانو، هاڻي تيلائي تانو اڌيون ڏيندا مون کي ڏير ويا. هو چوي ٿي ته جي وڃڻو هو تن کي ته مون کي چون ها، جي وڃڻو هو تن کي ته مون کي چون ها، هو منهنجا ٿي مون سان ائين ڪين ڪن ها، هو منهنجا ٿي مون سان ائين ڪين ڪن ها، ڇڏي هين هي هي مون کي وڃن ها، ڪري ڪين نه ويا هو، ڪري ڪين ويا هو، ڪري ڪين ويا هو، او پرت جي پڄاڻي، ڇڏي ويا ڇپر ۾ ندرهي نماڻي، او ڇڏي ويا ڇپر ۾ ندرهي نماڻي. چوي ادي توسان اٺن ۽ اوٺيڙن انهن توسان ڏاڍي دشمني ڪئي. چي ادي منهنجو ڪو هڪڙو دشمن هجي ته ٻڌايان، سڀئي منهنجا دشمن ٿيا. چي ٻيا وري تنهنجا ڪهڙا دشمن سسئي؟ چوي هڪ اٺ ويري، ٻيا منهنجا اوٺار ويري، وري منهنجا ويري ٿيئڙا ڏير الان، چوٿون ويري چنڊ ٿيو جي کڙيو نه وڏي وير، پنجون ويري واء ٿيو جنهن لٽيا پنل پير، منهنجو ڇهون ويري ڇپر ٿيو جنهن سوان ڪيا سير، منهنجو ستون ويري سج ٿيو جنهن الي ڪي اوير، اٺون ويري منهنجا اوٺي ٿيا جو پنل نيائون هير، اڌيوڙي منهنجي نون ويري ننڊ ٿي جو آئي پي سوير، پر هي ڪميڻي ڪير جو امر کي آڏو اچي. ته هڪڙي سرتي هڪڙي سهيلي ان کي طعنو ڏني ته سسئي هي ڇا ٿي ڪرين، سمهين تون ڪچو پئي ڪيچين کي ڪرين. چوي ستين سنجهي مون ويڙي مون جي، ڏٺو ئي نه ڏيرن جا چوڌاري چائي. سسئي هٿان ته تنهنجي وئي پئي ڪچو ڪيچين کي ڪرين. چوي ٿي سسئي ليل نه جاڳئين لکسين ستين رات سڄي، هتان هوتاڻي جون ويون خرجينون کڄي، هاڻي ڀوري تون نه ڀڄي ڪنهن سبب مڙي ساٿ ڪيل. ته سسئي چيو ته پڇو ٿيون ته سرتيون ڏنگا ڏير ناهن، پڇو ٿيون ته سرتيون ڊگها ڏير ناهن، سڪيس ڇو سکن لئي مڙئي مون ڏي آهن، سڪيس ڇو سکن لئي مڙئي مون ڏي آهن، ڪيئي ڪلن مون کي ته هو ٿا ڪي چڪائن، گهڻو ئي هيس آئون، گهڻو ئي هيس آئون، گهڻو ئي هيس آئون، اي سرتيون سياڻي ڪئي ڪانه ڪي چين مون کان موڪلاڻي، او ڪئي ڪانه ڪي چين مون کان موڪلاڻي. سسئي سهيلين کي چوي ته هيڪلائي هاڻ هيڪلائي هاڻ پرنديس آئون پنهل ڏي، هاڻي ڪنديس ڪوهيار لسي مان ته وڃي روح رهاڻ، رلي ڇلي ڇپرين ڪنهن پر لايان ڪاڻ، هاڻي آئون آهيان ڀلي اڄاڻ ته به سور پريان جا ساڻ مون. سهيليون سرتيون چوڻ لڳيون ته سسئي اهو ته ٻڌاء هو ڪيچ مڪران جا ماڻهو، ٻروچ ماڻهو، تون ڀنڀور جي ڌوٻڻ ٿي، تنهنجو عشق ڪيئن ٿيو، ڪهڙي ڳالهه توکي وڻي پونو ۾، ڇا تو پونو ۾ ڏٺو؟ ڇا ڏٺو پوء هن ۾؟ هو چيو، اديون ٻي ته مون کي ڳالهه ڪا نه وڻي، پوء هنن پاڻ ۾ ڳالهايو پئي، مون کي ڏاڍو وڻيو. چي ڇا پئي چيائون؟ پئي چيو پئي ته ڀرو بازا بات جني جي ٿانگو روان ٿيسي، ليڙا رات لطيف چوي ليائون ڏيسي، هاڻي پنهل پرويشي ڪج پياديء جي پنڌ ۾. ٻيو ڇا پئي چيائون؟ چوي ٿي چيائون پئي ته فازا ڦيريائون مهارون مئين جون مرويشي، جبل روان اهڙي پئي وائي واريائون. هاڻي مون کي ته ماريائون اڌي تن ٻاروچاڻي ٻولي ڪري. هتي آهيان خادم انهن جي امانت، هتي آهيان خادم انهن جي امانت، ڪري ڪانه مون کي متاڻي ممانت، اي سرتيون سهيليون اڌيون ڏيو اجازت، اڳي پوء منهنجو، اڳي پوء آ منهنجو، اڳي پوء منهنجو، او اجهو آرياڻي، ڪئي ڪانه ڪي ٿين مون کان موڪلاڻي، ڪئي ڪانه ڪي ٿين مون کان موڪلاڻي. سائين مرزا صاحب اجازت نه ٿو ڏي گهڙيال. ته بم سسئي کي پهاڙن ۾ وٺي هلون. سسئي جي اري هاڻ پنهنجي رهندي. وري ٻئي ڀيري ارادو ته ائين آهي ته سسئي کي ڀنڀور کان ته ڪڍياسون پر هاڻي پهاڙن ۾ وٺي هلون، ڏسون پهاڙن ۾ ان سان ڇا ٿو ٿئي. پر وقت اجازت نه ٿو ڏي. وري زندگي رهي ڪچهريون سدائين قائم آهن. وري سسئي کي پهاڙن ۾ وٺي هلبو. وري پهاڙن ۾ وٺي هلبو.